أستغفر الله العظيم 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 يا حي يا قيوم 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 بسم الله توكلت على الله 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 بسم الله توكلت على الله
بسم الله توكلت على الله بسم الله توكلت على الله بسم الله توكلت على الله بسم الله توكلت على الله بسم الله توكلت على الله بسم الله توكلت على الله بسم الله توكلت على الله بسم الله توكلت على الله بسم الله توكلت على الله بسم الله توكلت على الله بسم الله توكلت على الله سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد
وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم
وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അല്ലാഹു റബ്ബുൽ ഇസ്സത്ത് നമ്മുടെ മജ്ലിസിനെ ഖബൂൽ ചെയ്യട്ടെ. കുറഞ്ഞ സമയമാണെങ്കിലും നമ്മൾ ചൊല്ലിയ ദിക്റുകളും സ്വലാത്തുകളും അല്ലാഹു തആല നമ്മിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു നമ്മുടെ മുഴുവൻ പ്രയാസങ്ങളും നീക്കിത്തരട്ടെ. നമ്മുടെ ഉദ്ദേശങ്ങളൊക്കെ അല്ലാഹു തആല റാഹത്തിലാക്കി പൂർത്തീകരിച്ച് തരുമാറാകട്ടെ. ഒരുപാട് ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരുണ്ട്. എല്ലാം നിനക്കറിയാമല്ലോ. അല്ലാഹു എല്ലാവരുടെയും മുഴുവൻ മുറാദുകളും നീ ഹസ്സലാക്കണേ അല്ലാഹ്. പ്രയാസങ്ങളൊക്കെ നീക്കിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. രോഗങ്ങൾക്കൊക്കെ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. വീടില്ലാത്തവർക്ക് നല്ല വീട് നൽകണേ അല്ലാഹ്. കടങ്ങളുള്ളവർക്ക് വീട്ടി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, വീടുകളിൽ പ്രയാസങ്ങളുള്ളവരുണ്ട്, അതൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാൻ. കുടുംബജീവിതത്തിൽ സന്തോഷം നൽകണേ റഹ്മാൻ. മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, വിവാഹപ്രായമെത്തിയവർക്ക് അനുയോജ്യമായ ഇണകൾ നൽകണേ റഹ്മാൻ. ഗർഭിണികൾക്ക് സുഖപ്രസവം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മക്കളെയൊക്കെ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാഹ്. അവരുടെ പഠനങ്ങളിലൊക്കെ വലിയ പുരോഗതി നൽകണേ അല്ലാഹ്. നല്ല വിജയം നൽകണേ അല്ലാഹ്. നല്ല ജോലി നീ നൽകണേ റഹ്മാൻ. ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും ജോലികളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവെ, പ്രയാസങ്ങൾ നീക്കണേ റഹ്മാൻ. തടസ്സങ്ങൾ നീക്കണേ റഹ്മാൻ. അല്ലാഹുവെ, നല്ല ജോലി നീ നൽകണേ റഹ്മാൻ. ഉള്ള വരുമാനത്തിൽ വലിയ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. റാഹത്തും സന്തോഷവും ജീവിതത്തിൽ നിലനിർത്തി തരണേ അല്ലാഹ്. നീ തന്ന നിഅമത്തുകളൊക്കെ ഞങ്ങൾക്ക് മരണം വരെ നിലനിർത്തി തരണേ റഹ്മാൻ. അല്ലാഹു, ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവർക്ക് നീ മഗ്ഫിറത്ത് നൽകണേ അല്ലാഹ്. അവരെ ഞങ്ങളെയൊക്കെ നാൾ ജന്നാത്തുൽ നഈമിൽ ഒരുമിച്ച് കൂട്ടി അനുഗ്രഹിക്കണേ റഹ്മാൻ. പരിശുദ്ധമായ ഹജ്ജും ഉംറയും സിയാറത്തൊക്കെ നിർവഹിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാൻ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനത വഖിനാ അദാബന്നാർ. അല്ലാഹു, ഞങ്ങളുടെ മുതഅല്ലിമീങ്ങളുടെ ചെലവിലേക്കും മറ്റ് അനുബന്ധ സ്ഥാപനങ്ങളിലേക്കൊക്കെ നൽകുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അല്ലാഹുവേ, സ്ഥിരമായി നൽകുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, എല്ലാ ആഴ്ചയും വെള്ളിയാഴ്ച രാവിലും പകലിലും അങ്ങനെ നൽകുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ, എല്ലാവരുടെയും സദഖകൾ നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്.
അള്ളാഹുവെ ഓരോ മജ്ലിസുകളിലും കഴിയുന്ന വിധത്തിൽ സഹായിക്കുന്നവരുണ്ട്. അള്ളാഹുവെ അവർക്കൊക്കെ നിൻ്റെ സഹായം നൽകണേ അല്ലാ. അവരുടെ കടങ്ങൾ വീട്ടി കൊടുക്കണേ റഹ്മാനെ. മുറാദുകളൊക്കെ ഹാസിലാക്കണേ അല്ലാ. വീടില്ലാത്തവർക്ക് വീട് നൽകണേ അല്ലാ. അള്ളാഹുവെ അവരുടെ സ്വതക്കുകൾ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനത വഖിനാ അദാബന്നാർ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ ബിഫദ്ലി സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.